Asik nih nguruhnya kayak gini. Kevin. Subhanallah, masyaallah, walidzalika amartukum lis-su'al. Taib, uridu taib, madam yaftah al-mikrofon firad fuad. Au firdas la firad. Firdas fuad. Naam, ustaz. Tafaddal. Ma hiya tilka al-hidayah ba'da id hadaitana? Al-Islam Zat, lais al-Islam. Wallahu a'lam Zat. La ta'lam, subhanallah. Anta bil ams hadir wala la? Bil ams la Zat. Kuntu maridan. Astagfirullahaladzim. Lakin al-an syufita? Alhamdulillah Zat. Alhamdulillah. Syukran, syukran. Barakallahu fiik. Baik, wal uridu husnaini Muhammad. Kharaja husnaini. Baik, idzan uridu Eko Tri. Hadir Zat. Eko Tri. Hadir. Naam, tafadhal ya akhi. Anta sami'ta su'al anifan? Rabbana la tuzigh qulubana Zat. Naam, ba'da id hadaitana, ma hiya hadhihi hidayah ba'da id hadaitana? Ayu hidayah hadhihi? Hidayah. Ai. Ha? La taj'alna kalladhi nafi qulubihim zaig. La ya ba'da id hadaitana, sawala la. Rabbana la tuzigh qulubana la taj'al qulubana ma'ilatan ila ad-dhalalah. Sa ba'da ya minallah. Man ya'rif minkum? Tafadhal yiji. Dafa. Wa siratul mustaqim. Ahsanta. Naam, qulna bil ams ba'da an talabna minhu subhanahu wa ta'ala 17 marrah ihdina as-siratal mustaqim. Fal mawqif ba'da dhalika madha? An natluba minhu subhanahu wa ta'ala an yuqi an yudimana fi hadhihi al-hidayah, yani as-sirat al-mustaqim. Eid hatta la naqaf fi mithl ma waqa'a ulai alladhina ya'khudhuna al-mutashabihat min ayatihi subhanahu wa ta'ala min ajli al-idlal wa min ajli ad-dalalah wal idlal. Naam, kama dhakarna. Tayyib, ada soal al-awwal. Soal al-thani, uridu Ihsan Malik. Ihsan Malik, anta mawjud? Aina sawtu Ihsan Malik? Rakam 4. Ihsan Malik, ma fi sawt. Taib, Ivan Hidayat. Hadir, Zat. Ivan Hidayat. Naam, labaik. Naam. نحن ذكرنا ثلاثة مواقف صورة لا بالأمس في ماذا تجاه الآيات المتشابهات صح؟ نعم صاد.
نعم، ما تلك الثلاثة؟ الموقف الأول ماذا موقفنا في الآيات المتشابهات؟ الموقف الأول هو وما يعلم تأويله، وما يعلم تأويله، وما يعلم تأويله. ماذا يا أخي؟ ماذا يا إيفان؟ موقف القراءة أو ماذا زاد؟ الموقف يا أخي، موقفنا تجاه المتشابهات، ماذا نفعل إذا وجدنا المتشابهات؟ ماذا نفعل من المتشابهات؟ خلاص نتركها، نتركها أو نطلقها أم كيف؟ ماذا نفعل؟ إرجاع المتشابهات إلى المحكمات الأول زاد. إرجاع المعنى المتشابهات إلى المحكمات، أحسنت. واحد، اثنان، نؤمن بالمتشابهات كالمحكمات. نؤمن بالمتشابهات مثل إيماننا بالمحكمات، لأن كلا منهما من عندي، من عند الله تعالى. أحسنت. الثالث، كتبت نقطتين فقط. كتبت نقطتين فقط. الثالث هو قال تعالى يا ربنا لا تزغ قلوبنا. الموقف، موقفنا هو ما دعاء، فندعو الله سبحانه وتعالى أن لا يزيغ قلوبنا بعد أن هدانا الله تعالى. نعم، إذن حتى لا نقع في شبهات هؤلاء ماذا التابعين للمتشابهات بآياته سبحانه وتعالى. نعم، شكرا، جزاك الله خيرا يا إيفان. نعم، سعد وإياكم. السؤال الثالث، أريد أحمد فوزي رقم 7. أحمد فوزي رقم 7. هدير هدير أستاذ هدير. ما معنى قوله تعالى، ما معنى قوله تعالى وهب لنا من لدنك رحمة؟ تفضل أحمد فوزي. وهب لنا من لدنك رحمة. وهب لنا من لدنك رحمة. أن يثبت تعطي لنا المعنى، معنى من حيث ماذا؟ كلمة كلمة. وهب لنا من لدنك رحمة. وهب لنا، هب لنا من لدنك رحمة. تعطي لنا الماذا؟ المعنى كلمة كلمة. نعم أحمد فوزي، ما معنى هب؟ ما معنى لنا؟ ما معنى من لدنك؟ ما معنى رحمة؟ أحمد فوزي. لا سعد، لا لم نعرف سعد. أستغفر الله، كيف لا تعرف يا أخي؟ ما لا تعرف؟ وهب يهب هب، وهب يهب هب. لا تعرف الهبة؟ لا تعرف. الله أكبر أحمد فوزي. بالأمس أنت حضرت ولا لا؟ حضرت سعد. المفروض أنت تجيب يا أخي، أنت ماذا تصنع؟ أنت نائم، أنت في أثناء شرح الدرس. نعم، ركز جيدا يا أحمد فوزي. بانجي إسلامية، بانجي إسلامية. تفضل يا أخي، ما معنى قوله تعالى وهب لنا من لدنك رحمة؟ فأعطنا من عندك توفيقا وتثبيتا يا أستاذ. فأعطنا،
أو في كونه تثبيتا في إيماننا. مرة أخرى مرة أخرى. أعطينا من عندك توفيقا وتثبيتا من عند إيه في إيماننا. أعطينا توفيقا وتثبيتا من عندك. نعم. جيد، ولكن ليس كما ماذا ليس الذي أشرنا إليه بالأمس. طيب شكرا، جزاك الله خيرا يا بانجي إسلاما يا. Puji Kurniawan. Tafadhal ya akhi. Nafsu suara. Naam, wa hab lana min ladunka rahmah. Ma ma'naha wa hab lana min ladunka rahmah? A'tina min indika at-tasbit bi rahmah wa tazid imanan wa Baik, syukran. Jazakumullah khairan. Iftahmu jayidan ya akhi. Ma taqulna bil ams? A'tina uzuqna na'iman sadiran. Jait sadiran an rahmatika aw an rahmatika ya rabbi min ghairi sababin minna wala amalin. Hadha alladhi qulna bil ams, wala la? Naam ustaz. Nahnu nuridu minhu subhanahu wa ta'ala an yu'tiyana ni'matan ليس بسبب عملنا ليس بسبب منا وإنما بسبب رحمته سبحانه وتعالى لنا. إذن سبب حصولنا على نعمته تعالى ليس بسبب الأعمال التي عملناها أو ليس بسبب أننا عبد صالح، وإنما بسبب أن ماذا رحمة الله سبحانه وتعالى المجردة. فإذا رحمك الله أو فإذا رحمنا الله تعالى ف العبد المرحوم من عنده سبحانه وتعالى مثل الولد ولد الذهب عند والد ما. فهمت؟ فماذا تريد أنت من ربك تعالى سوف يوفر لك. هذا إذا كانت الرحمة جيد حصلنا عليها ليس بسبب الأعمال التي عملناها أو ليس بسبب كوننا نحن مسلما جيد، وإنما هي مجرد الرحمة. طبعا قبل كل شيء لا يمكن للإنسان أن يجد رحمة الله تعالى وهو كافر. جيد، ولكن قد يجد الإنسان رحمة الله تعالى جيد بعد ارتكابه الذنوب، فيجد رحمة الله تعالى فتاب إلى الله ثم تاب عليه سبحانه وتعالى. جيد، مثل ماذا في رواية البخاري القاتل 100 نفرا جيد، فبعد أن تم قتله 100 نفر نعم تاب الله ماذا تاب إلى الله تعالى ثم تاب الله تعالى عليه جيد، فرحمه الله تعالى، وذلك عن طريق أن وفقه الله تعالى للتوبة. نعم طيب. ننتقل الآن إلى الآية التي بعدها. نعم، فأرجوكم تهتمون جيدا. قال تعالى، أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، إن الذين كفروا لن تغني عنهم أموالهم ولا أولادهم من الله شيئا وأولئك هم وقود النار كدأب آل فرعون والذين من قبلهم كذبوا بآياتنا فأخذهم الله بذنوبهم والله شديد العقاب.
قل للذين كفروا ستغلبون وتحشرون إلى جهنم وبئس المهاد قد كان لكم آية في فئتين التقتا فئة تقاتل في سبيل الله وأخرى كافرة يرونهم مثليهم رأي العين والله يؤيد بنصره من يشاء إن في ذلك لعبرة لأولي الأبصار نعم تكلمنا عن قوله إن الذين كفروا لن تغني عنهم أموالهم ولا أولادهم من الله شيئا وقلنا ليس العجب أو ليس من الفخر أن يتكاثر في الأموال أن يتكاثر الإنسان في الأولاد وهم لا يؤمنون به تعالى بل يكذبون بآياته تعالى وبرسوله وبوحيه سبحانه وتعالى إذن ليس المهم في كثرة الأموال وليس المهم في كثرة الأولاد المهم كيف ينفعك الله تعالى بإيمانك المهم كيف ينفعك إيمانك عنده سبحانه وتعالى يوم المحشر لما؟ لأن كثرة الأموال لا تغنيك أن كثرة الأولاد لا ينفعك يوم أن تلقى ربك سبحانه وتعالى فلذلك الله تعالى قال لن تغني عنهم أموالهم ولا أولادهم من الله شيئا بل الله تعالى قال وأولئك هم وقود النار فأكد الله تعالى نعم على أنهم لا يستطيعون أن يفدوا أنفسهم بأموالهم من عذابه سبحانه وتعالى جيد وذلك لكونهم كافرين أو لأنهم كذبوا بآياته سبحانه وتعالى الآن ننتقل إلى قوله كدأب آل فرعون والذين من قبلهم نعم اختلف المفسرون في معنى نعم في معنى دأب نعم فمنهم من قال الدأب يعني السنة ليست سنة التي هي سنة رسول الله صلى الله عليه وسلم لا الدأب منهم من قال الدأب الفعل أو العمل الدأب الصنع الدأب الشأن الدأب الأمر نعم هذه أقوال العلماء في كلمة الدأب دأب كدأب آل فرعون كسنة آل فرعون أو كشأن آل فرعون أو كمثل ماذا كفعل آل فرعون جيد كصنع آل فرعون كأمر آل فرعون هذا إذا ماذا طبقنا معنى هذه الكلمة إلى هذه الآية كدأب آل فرعون والذين من قبل كل هذه مرة أخرى هي متقاربة من حيث المعنى جيد لو قلنا كدأب آل فرعون يعني كسنة آل فرعون من والذين من قبلهم بمعنى إذا معنى الآية ماذا؟ الذين كفروا وهم كفار قريش نعم الذين كفروا لن تغني عنهم أموالهم ولا أولادهم الله شيئا وأولئك هم وقود النار نعم فمثالهم فمثلهم مثل آل فرعون أي ماذا فمثلتهم أو فمثل فعلهم فمثل شأنهم فمثل أمرهم مثل سنة آل فرعون أو مثل فعل آل فرعون في ماذا في أنهم كفروا بالله تعالى في أنهم كذبوا بالله تعالى ورسوله عليه الصلاة والسلام
فماذا فعل الله بهؤلاء ماذا بفرعون ماذا فعل الله تعالى بفرعون أو بآل فرعون أو بأتباع فرعون هو مثل ما فعل الله ماذا نعم فمثل هؤلاء الذين كفروا ولن تغني عنهم أموالهم ولا كذلك أولادهم ولهم عذاب النار مثل آل فرعون مثل فعل آل فرعون الذين كفروا وكذبوا كذلك الله سبحانه وتعالى ورسوله جيد والذين من قبلهم ما كذبوا بآياتنا فأخذهم الله بذنوبهم إذن الله سبحانه وتعالى عذب هؤلاء الذين كفروا ولم تغنيهم أموالهم وأولادهم مثل تعذيب الله تعالى آل فرعون والذين من قبل آل فرعون من الأمم السابقة جيد الله سبحانه وتعالى عاجل عقوبتهم مثل تعجيل الله تعالى عقوبة آل فرعون والأمم الذين جاءوا من قبل آل فرعون ماذا فعل آل فرعون وماذا فعل الذين من قبل آل فرعون كذبوا بآياتنا أولا أنهم كذبوا بآيات الله وماذا فعل الله بهم فأخذهم الله بذنوبهم إذن الكفار في زمن الرسول صلى الله عليه وسلم كذلك فعل الله بهم مثل Majrotan saat asot. Asot ya Ustaz. أنا بابا وسط خرج زور Nak, sedikit nak. Bauzul. Amin. Nak, dibalukan nak. Terim, Alhamdulillah. Bada di Rosah, Zul. Naharan. Lepas. Bada di Rosah, insyaAllah. Aina, Ustaz. Oh, jahit-jahit, bos. Tetap-tetap kamera juga. Thank you.
Halo, assalamualaikum. Waalaikumsalam warahmatullahi wabarakatuh. Waalaikumsalam, marhaban. Siapa Martin Nugro? No. No, istagit no. Okay, Amin. Mikrofon ya, Ustaz. Mikrofon aja mungluk, Ustaz. Ah, halo, halo. Naam ya, Ustaz. Wadih. Aina wasalat al-ma'lumah ilaykum? Ma'na dab. تمت المعلومة معنى كدأ آل فرعون والذين من قبلهم كذبوا بآياتنا مجرد كدأ بزت لم ينتهي يا أستاذ لما أنا أبي فحسب يا أستاذ كدأ أحسنت شكرا جزاكم الله خير أنا أكرر وأقول معذرة هذا الآن عن طريق الجوال ما أنا أقول والله أعلم قلنا آنفا العلماء اكتب معنى دأب نعم قلنا دأب بمعنى سنة الدأب بمعنى الدأب بمعنى الشأن الدأب بمعنى الصنع كدأب آل فرعون كصنع آل فرعون كدأب آل فرعون آل فرعون كدأب آل فرعون من قبلهم كذبوا بآياتنا بمعنى الآية التي قبلها قال إن الذين كفروا لن تغني عنهم أموالهم ولا أولادهم من الله شيئا وأولئك هم وقود النار لماذا الله تعالى ماذا لن تغني عنهم أموالهم ولا أولادهم وكذلك أولئك هم وقود النار فمثل هؤلاء الذين لن تغني عنهم أموالهم ولا أولادهم نعم فمثل هؤلاء الذين حصلوا على عذاب الله فمثل هؤلاء الذين أدخلهم الله تعالى عذاب النار مثل دأب آل فرعون مثل شأن آل فرعون الذين كانوا كفروا وكذبوا فعذبهم الله تعالى ولا تغنيهم كذلك أموالهم أولادهم إذن مرة أخرى الكفار في عهد رسول الله صلى الله عليه وسلم حصلوا على عذاب الله تعالى الكفار في عهد رسول الله صلى الله عليه وسلم جيد فلا تنفعهم كثرة أموالهم جيد فالشأن هؤلاء الكفار في عهد رسول الله مثل ذلك هو مثل شأن آل فرعون كذلك آل فرعون أماذا أصحاب الثروة جيد أصحاب الأولاد من أتباع آل فرعون ولكن ماذا فعل الله بهم فعل الله بماذا أن أدخلهم الله وأن عجل الله لهم العذاب في الدنيا تعجيل الله عذاب في الدنيا جيد للمشركين في زمن الرسول محمد صلى الله عليه وسلم مثل تعجيل الله تعالى مثل دأب آل فرعون في أنه تعالى يعجل لهم عذابه كذلك إذن كدأب آل فرعون من قبلهم كذبوا بآياتهم إذن
تعالى ماذا؟ مثل هؤلاء الذين كفروا في زمن رسول الله صلى الله عليه وسلم مثل هؤلاء الذين كفروا من آل فرعون والذين من قبلهم، حيث ماذا يعذب الله تعالى المشركين في زمن الرسول صلى الله عليه وسلم مثل عذاب الله تعالى آل فرعون والذين من قبلهم. هذا معنى قوله سبحانه وتعالى كذب آل فرعون والذين من قبلهم، ماذا؟ كذبوا بآياتنا، وماذا فعل الله؟ فأخذهم الله بذنوبهم. إذن المشركون في زمن الرسول كذبوا بآيات الله تعالى، جيد، ثم أخذهم الله تعالى بسبب ذلك، بسبب ذنوبهم ذلك، جيد. ومثل شأن هؤلاء بمثل ذلك مثل شأن آل فرعون، آل فرعون كذبوا كذلك يعني ارتكبوا من الذنوب أو بما كذبوا. وصلت المعلومة لديكم الآن؟ نعم يا أستاذ. هلو؟ نعم يا أستاذ. نعم. حقوله تعالى الله تعالى بآل فرعون الذين من قبلهم بذنوبهم والله شديد العقاب. إذن ما الذي يحسن عليه آل فرعون؟ هو الذي طل عليه المشركون في الرسول صلى الله عليه وسلم. ما سبب عذاب الله آل فرعون؟ هو سبب كذلك للمشركين في زمن الرسول صلى الله عليه وسلم. وهو معنى ذئب آل فرعون والذين من قبلهم كذبوا بآياتنا فأخذهم الله بذنوبهم والله شديد العقاب. إذن والله شديد العقاب متعلق بماذا؟ بالتكذيب الذي لديه. إذن شديد العقاب ماذا يحصل عليه هؤلاء الذين كذبوا بآياته تعالى؟ شديد العقاب نوع العذاب الذي سوف يقع لهؤلاء الذين يكذبون بآياته تعالى، هؤلاء الذين كفروا بالله تعالى وبرسوله عليه الصلاة والسلام، لهؤلاء الذين لم يصدقوا نبوءة النبي محمد صلى الله عليه وسلم ولم يصدقوا أن القرآن الكريم وحي الله تعالى من عنده وليس من النبي عليه الصلاة والسلام. الآية التي بعدها معذرة أستاذ الصوت. نعم الصوت معذرة يا أستاذ. الصوت يا أستاذ. وين أجي؟
نعم هلو نعم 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 طيب أكرر مرة أخرى سبب نزول قوله تعالى قل للذين كفروا ستغلبون وتحشرون إلى جهنم وبئس المهاد نعم أنتم تسمعون فقط أنتم تسمعون فقط أنا سأقلكم الباوربوينت عندي ميكروفون زد ميكروفون زد مغلق ميكروفون مغلق زد ميكروفون زد ميكروفون زد ميكروفون ميكروفون لم يفتح ميكروفون يا أستاذ الميكروفون يا أستاذ ميكروفون أنا لا مع عفوا طيب أنا أقول مرة أخرى السبب نزول الآية رواية ابن عباس رضي الله تعالى عنهما قال لما أصاب رسول الله صلى الله عليه وسلم قريشا يوم بدر لما حرب الله عليه وسلم وغلب على هؤلاء المشركين في غزوة بدر قدم المدينة يعني النبي صلى الله عليه وسلم أتى المدينة هاجر وجاء إلى المدينة جمع بعدك اليهود في سوق بني قينقاع فقال الله عليه وسلم لهؤلاء اليهود يا معشر يهود أسلموا قبل أن يصيب مثل ما أصاب قريشا يعني في غزوة بدر فقال هؤلاء اليهود يا محمد لا تغرنك نفسك لا تغرنك نفسك أنك قتلت نفرا من قريش كانوا أغمارا لا يعرفون القتال كانوا جهالا لا يعلمون فن الحرب لا يعلمون الاستراتيجية في الحرب وأنت تتعجب بأمرك أنك قاتلتهم يا محمد قال هؤلاء اليهود إنك والله لو قاتلتنا قالت اليهود إنك والله يا محمد لا لو قاتلتنا لعرفت أننا نحن الناس نعم لعرفت أن نحن الرجال الحقيقي وليس هؤلاء كفار قريش هؤلاء كفار قريش ليس لهم فن ليس لهم علم وماذا المهارة في الحرب ولذلك استطعت أن تحاربهم وكذلك أن تقتلهم جيد أما أنك تجاهنا يا محمد لو قاتلتنا لعرفت أن نحن الناس قالت اليهود هكذا قالوا بعد ذلك يعني لا زالت اليهود ماذا يقولون نعم تقول وأنك لم تأتي مثلنا لا يمكنك يا محمد أن تحاربنا في مثلنا نحن فأنزل الله سبحانه وتعالى عز وجل قوله بسبب ذلك القول بسبب قول اليهود قل لله الذين كفروا ستغلبون وتحشرون إلى جهنم وبئس المهاد إذا الذين كفروا هنا هم يهود الذين كفروا هم يهود الذين كفروا في قوله إن اليهود هم كفار مشركون قريش أما الذين كفروا في هذه الآية هم اليهود لأنهم سبب نزول هذه الآية جيد إذا بسبب مقالة النبي صلى الله عليه وسلم يمكن أن نحن خبرة في القتال وكيف تقال يا محمد أنزل الله تعالى قوله يا محمد قل للذين كفروا من اليهود ستغلبون في الدنيا تحشرون ما في الآخرة إلى جهنم وبئس المهاد
selalu enam. Ini kata asal tu Ustaz, pengajaratan. Naam, kata asal. Ya, kata Ustaz asal. Halo. Halo. Amal asal awad. Ini kata asal tu. Kata asal. Asal yang tak kata Ustaz. Nama roster. نعم طيب خلاص خلصت الصوت الان لا زال يتقاطع ولا لا استاذ لا واضح جميل واضح الان واضح طيب شكرا جزاك الله خيرا اذا مره اخرى في تثبيت في واقع كلامه تعالى ستغلبون وتحشرون طيب ستغلب هذا في رسول صلى الله عليه وسلم أجلية اليهود بني النضير وكذلك بني قينقاع وبني قريظة كذلك من المدينة أليس كذلكم؟ طيب لكنه تعالى قال ستغلبون هذا أدى إلى المستقبل مرة أخرى سوالنا سيكون أخرى في آخر الزمان قبيل أيام الساعة نعم بل هي من أمارات نعم بل هي من أراد من قيام الساعة هي غلبة اليهود يعني غلبة اليهود والنصارى في آخر الزمان فلذلك قال تعالى ستغلبون وتحشرون إلى جهنم نعم الآن مرة أخرى هؤلاء على الدنيا مرة أخرى ولكن سيأتي زمان وذلك في آخر الزمان سوف يغلب هؤلاء اليهود بإذن ربنا سبحانه وتعالى ولذلك ستغلبون هذا صالح أن يكون في زمن الرسول صلى الله عليه وسلم وكذلك صالح أن يكون في آخر الزمان في زماننا أو في آخر زمان هذه الدنيا نعم فستغلبون في الدنيا وتحشرون في الآخرة إلى جهنم وبئس المهاد نعم فغلب هؤلاء في زمن الرسول جيد وسوف يغلبون مرة أخرى بإذن تعالى وبعد ذلك عدة مرات بعد في زمن التابعين بعد ذلك جيد عدة مرات في زمن الصحابة بعد ذلك ابن الصحابة ثم بعد ذلك في زمن التابعين وبعد ذلك في زمن الخلفاء جيد خلفاء المسلمين إلى بعد ذلك أن انحدار الخلافة الإسلامية وبعد ذلك ارتفع مرة وعلى مرة أخرى أمر هؤلاء اليهود حتى إن شاء الله تعالى سوف يتحقق قوله تعالى سيتغلبون بإذن ربي وبإذن ربنا تعالى في آخر الزمان إن شاء الله وتحشرون إلى جهنم وبئس المهاد نعم وبئس الفراش وبئس ما فعلتم وبئس الأفعال التي أدت إلى جهنم هو بئس المهاد قد كان آية في فئتين التقتا تجاوز الزمن نعم فإن شاء الله تعالى سوف نواصل هذه الآية بإذن الله تعالى من قصة مرة أخرى وصلت قصة اليهود الذين يكلمون النبي محمد صلى الله عليه وسلم الذين يتجرؤون كيف تقاتلوننا ونحن أقوياء جيد ثم بعد ذلك أجاب الله تعالى بإنزال قوله قد كان لكم آية في فئتين التقتا فئة تقاتل في سبيل الله وأخرى كافرة يرونهم مثليهم رأي العين والله يؤيد بنصره من يشاء إن في ذلك لعبرة لأولي الأبصار نعم إذن ستغلبون بالنسبة إلى الكفار قريش في غزوة بدر بالنسبة إلى اليهود هؤلاء إجلاؤهم عن المدينة أو ستغلبون بالنسبة إلى الكفار عموما في الدنيا نعم والله تعالى عالم بالصواب صلى الله سبحانه وتعالى أن يرزقكم علما نافعا وعملا صالحا متقبلا ورزقا حلالا طيبا
فأسأل الله أسأله سبحانه وتعالى كذلك أن يبارك لكم في أعمالكم وفي أموالكم وفي علومكم وفي شأنكم كله. سبحانك اللهم وبحمدك أشهد أن لا إله إلا أنت أستغفرك وأتوب إليك. السلام عليكم ورحمة الله وبركاته. وعليكم السلام ورحمة الله وبركاته.